خشبت الملقاتیم یو ناسا پا پریوتم دا سی آرام پروتم خوزیدین شم لکا لرگی چی پروتوی وکان الناس یغدون و یروحون علی و یقولون سباو بیگا بخلق پختن تراتل و یلبی هازا جاب اللہ فی دعوت ابی دا غا انسان دے چی دا پلار خیرو و حل دے دا خبروی کول بی بیا ورد حضرت علی کرم اللہ وجہ و فرمائل فما فعل ابوک نو پلار دے سشر مقصد دو که پلار جوندی زبور سر جرگشم کور تا بور شو پلار بی معاف کی دا مشکل بی حل شی قال یا امیر المومنین سالتو ان یدعو اللہ لی فی المواضع اللتی دعا علی فیا بعد ان رضی عنی فاجابنی واپس چراغ مات معافیانی غوختی او دریر معافین بعد مات معافی اکڑا او ما ورطول چی دا حج اسباب برابرو اس بزی کعبہ کے با مکہ حال کے دا کعبی غلاف نسی و ما تا بدعا کے چی اللہ قبول کی پیچھے کلا منگا روان شو وادی العراق ورطوی یو زیدی چی آغا زیتا ورسیدو دا دیونی نیو مرغرہ کش او نیم اشپاوا او دی سر زمانگ دا اوخ ویری دا اوخ من دا کلا زمان پلار تی اغر دی دا وما تا فی الطریقی و پلار کی وفاش دی تا جوڑ نشه چی دا کعبی تلار شی والتا ما تا دعا و غواری حضرت علی کرم اللہ وجہ ورطا فرمایا لا وعلمک دعوات سمیعتو آمین رسول اللہ تا تا و نخائم دا سی دعا چی ما دا رسول اللہ مبارک ناوری دلی دا کدا دعا دی اکرنو مشکل بدی محل شی دا لاس بدی مخشی او گناہون بدی معاف شی ما ورطوی لو خیراتا اگا ورطو اس دعا خی اگا سڑے لارا بحالی دا دعا اکرن او جکل واپس را گئے نو دا لاس و فالجی مخشی بیو نو ما ورطویل چی زمان دی پلار کم دعا در تا خودلی ما تیو خوایا بی بیارا تاغا دا الفاظو خودل چی ما تی دا الفاظو خودل اللہم انی اسألوک یا عالم الخفیام یا اللہ زدعا در نغوارم تاغا ذاتی چی پپٹو عالمی یا من السماء بقدرتی مبنیام یا غزات چی اسمان ستا پا قدرت والار دی و یا من الارض بعزتی مدحیام یا غزات چی دازمکام دکم ذات غر ولدا و یا من الشمس والقمر بنور جلالی مشرق و مدیام یا غزات چی نورس پکمی دا اللہ دا وجہ بلا کیف غرنائیو پزیابا نرنا کئی وَيَا مُقْبِلًا عَلَى كُلِّ نَفْسٍ مُؤْمِنَةٍ زَكِيًّا یا غزاتکم نفس چی پاکوین او مسلمانوین تاغیت متوجیم یا مسکن رعب الخائفین والتقیین مسکنان یا غزات چی تا دیریدن کی رعب ختم انکیم یا من حوائج الخلق عندو مقضیہ تا غزاتی چید مخلوقات و حاجات تاثر قبلی گی یا من نجا یوسف من رق العبودیام اے غزاتی چی یوسف علیہ السلام دید غلامین اخلاص کرو یا من لیس لہو بواب ینادی تا غزاتی چستا در بانچی نشتا چی آواز در تکی سوک چی آواز کی ڈارک در رسی رسی نا چی اوبل بیوری بی در رسی ولا صاحب یخشی ولا وزیر یعطی ولا غیر وزیر نلری نائبان نلری وزیر ولا یزداد علی کثرت الحوائج الا کرما وجودا تا غزاتی چی سمر سوک در نڈیر غوالستا سخازیتی گی دا سنکی چی ستڑیشی چی ولی دمر دیر غوختل وصل اللہ علی محمد و آلیه و اعطینی سؤالی انکا لکل شن قدیر بے با دعا یاد ہے کہ زمان دعا قبول کا
تبارش قادر ذاتی قال فانتبهت وقد برأت حضرت حسین تا منازل قصه کی وی پلار دی دا دعا را خودلی و او ما چی دا شپی کل دا دعا ہوئی لو دشو ما چی سار را پاس دا ما زما بیماری خشوی و فالجر سختم حضرت علی سے مبارک و فرمائل تمسکو بی حاضر دعا دا دعا بانی منگولی و لگوی دازدہ کی فَإِنَّهُ كَنْزُ مِنْ كُنُوزِ الْعَرْشِ دا دا عرش دا لاندی یو خزانہ دا دا اغی خزانی نرا خسل شوی دا وَقَدْ نُقِلَ مِثْلَ ذَلِكَ فِي زَمَنِ عُمَرِ بْنِ الْخَطَّارِ رضی اللہ عنہ وَغِيْرُهُ مِمَّا يَطُولُ شَرَحْ دا حضرت عمر صرف زمانہ کیم بدغ دعا بانی خلقو تجربہ کری دا اللہ تعالی بیمارانو تا شفا ور کری دا او دعا گانی قبولی شوی معززو نچوڑو خلاصا زمانہ بیان داوا چھ دا دعا پا استجابت کی مکان مصر لری او دارنگ زمان مصر لری ندا میاش را روان دا دا رمضان شریف برکتی میاش دا دیتا پر املاگانی دا عبادت دا پارا دا تلاوت دا پارا دا تراو دا پارا دا چنٹا کئی آو حدیث مبارک کی راضی نبی اکرم صلی اللہ علیہ وسلم با چھ کلم رمضان شریف راتبل کے شعبان پسر کے شد دا معزارا دا خپل بڑا با اکلک اکڑا نو بڑا اکلک والے سشریم لا چند کول دی دا عبادت دا پا ذکر دا سڑے چی جہاد تزی نو کمر بند تلی کنن دشمن دا پار سنگ چند کی گیا سزان برا بری چیز جنگ تا اس روانیم نو دا اس دا شیطان پا مقابل کی جنگ دے واللہ تعالی دمرا پا منگو تاسو میں روبان دے چی شیطان را تا تڑی لیکی را تاو تڑی او بس مونگ تاوی چی تاسو ورطا زامنو دا سی چنٹا کئی برابری کئی ورطا او بس سم ورطا ونا خلی دا سی کئی چی چی را روان کالا پوری سر پورتا نکی نو تلاوت او درود شریف او دارنگی نور عبادات دیر انواع دی سمو چی وسکی سخا خیراتون و صدقات دی طولو تا مرنی شی دا عربان و خیست صفات دا دی چی آغی دا وقت پاکی پی جنی دا مکان پاکیم پی جنی آغی دغا میاش دسی نت تیری لکہ دا منگو تاسو نچ پا غفلت تیری گی بلکہ دا میاش عربان دی رضیات پا عبادت خیستا کئی طول عربانی خیستا کئی آغا چی اول اس میاش دی قسم قسم لہویات و فحاشی کری وی خدا میاش دی پا عبادت خیستا کری عام جٹ خلق بگوری زرگونو تعداد خلق پا حرمینو کے پیتے کاف بانی کینی زرگونو گوری لکاو تعداد تداور سی تیر کال غالباً لس لاکا کسان مدینہ منورہ کی متکفین حساب شوی ندا بارانی خود عمرہ نجوڑی اکثر عرب بھی اغیسر دا فکر دے چھ دا میاش مقدس دا دا پاکا دا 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 عام ورد منگو تا سے دلتا بازار گرم شی کنا بس شنور کل پنہ بجی دکان تزو پر رمضان کے بے پات بجی بانیز اونورم دے دنیا تا پسے ونا خلو نا کہ دکان تم زی انتا قرآن شریف زان سر یو سی مسال تخپل تلاوت پکی کوای استغفار پکی وای دخپل دیو کال گناہونا اللہ تعالیٰ بانی او بخی کوشش دا دیو کئی صلاة تسبیح پکی او کئی نور انواع دا عبادات او کئی عمری وسط چاکی گی عمرو تلال شی حجون ارادی چاکڑی حجون او کئی پکی او زکاتون پکی ور کئی سمر نوع دا عبادت چم گاون کم مسکن وی یتیم وی گنڈ وی داغی سر احسانات ہو گئی وما علی الا البلاغ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین رب اشرح لی صدری ویسر لی امری وحلل عقدتا من لسانی افقہ قولی ربنا زدنا علما نافعا سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اللہم صلی اللہ علیہ وسلم